بڑا ہی نظارہ کیتے سے گلزار صادق پارک دا، تے ٻہوں زیادہ مزہ آئے۔ اکھیں دے نال نال جسم دے سارے اعضاء جیڑھے ہن نا ساݙے الحمدللہ ایکٹیو تھی ڳئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم مارکا، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک ہے وے؟ طبیعت شبیعت تہاݙی ساریاں دی ٹھیک ہے؟ اساں ٹھیک ہے۔ میں تہاݙا اپݨا بھرا صدام حسین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیسی ارائیں۔ اڄ دا ولاگ بڑا زبردست تھیوݨ والا ہے، کیونکہ میں، عمران خان، ملک اصغر، ماہر محمد فیاض صاحب، اے جیڑھے ہیں نا، اساں چار بندے اڄ ویندے پئے ہیں بہاولپور۔ تہاکوں بہاولپور دے ایویں شارٹ شارٹ مختصر جے ہک ویڈیو بݨیسوں ہر شے دے اتے، پارک اتے، چڑیا گھر اتے تے بازار اتے، تے تساں ضرور انٹرٹین کریسوں تہاکوں، تہاکوں ضرور پسند آسی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے تہاݙے واسطے ہک ساݙی ریکویسٹ ہوندی ہے، جیڑھی تساں ساݙی کݙاہیں کائنی منی، تے تساں ساݙے چینل کوں جیڑھا ہے نا سبسکرائب کر گھنو۔ تے جناب ٹائم تھی ڳئے 7:30 دا سویر دا، تے ہݨ اساں جیڑھا ہے نا سئیں اپݨا کم کار اڄ وختی وختی نپٹیندے پئے ہیں، کیونکہ وختی ونڄݨے تے وختی آوݨے۔ ہݨ ڈھانڈے ٻاہر کڈھ گھدے سے، او ݙیکھو سامݨے۔ تے ہݨ گھاہ کپیندے ہیں، گھاہ کپݨ توں بعد ول ڈھانڈیاں کوں ݙوہیسوں، ݙوہ کے گھاہ ٹک کے تے ول انشاءاللہ جیڑھا ہے نا دکان کھلیسوں۔ دکان جیویں ہی کھلیسوں، جیویں حسنین آسی تے ول اساں جیڑھا ہے نا انشاءاللہ ٹر پوسوں۔ کیا ݙکھاواں؟ او کیا ݙکھاواں ݙیہدے وے؟ بیل۔ بیل شیل کائنی۔ چلو پھوسیاں میلو۔ اے ٹرالی چھکو تے پھوسیاں میلو، پہلے ول موبائل ݙکھیساں۔ اے جناب آہدن او جیڑھی بہاولپور والی ویڈیو بݨائی ہاسے نا پہلے لودھراں والی، او ساکوں ویڈیو ݙکھاؤ۔ اے ݙند ݙکھا، چل توں۔ چل ݙند ݙکھا۔ ݙند ݙکھا۔ اے اپݨا او جوان آ ڳئے وے سئیں، اپݨا دوست جیڑھا آہدے میں منہ نہیں دھوندا۔ چل ابو، کیا ہے، کیا ہے؟ کیوں روندے ودے وے؟ کیا ہے؟ ہیں؟ ہݨ ٹھیک ہے؟ جتھاں میاں تساں خوش رہو، اساں اتھاں ہی خوش ہیں۔ پچھوں روشنی پوندی ہے نا یار۔ اے اتھوں ساکوں میاں واقعی خبر ہی کائنی رہی۔ ماہر صاحب، تہاکوں خبر رہی ہے؟ ہیں؟ ہݨ ماہر صاحب، ہݨ نہیں بھلیندا۔ خبر کائنی رہی۔ پرلا چار یونین دے پیسے کڈھا تے کھا ڳئے۔ جی ہاں۔ اے جناب، تساں ہاتھی ݙیکھ سڳدے وے، اے جیڑھا ہے نا، بہاولپور دا ساوا ہاتھی ہے۔ بڑا ہی نظارہ کیتے سے گلزار صادق پارک دا، تے ٻہوں زیادہ مزہ آئے۔ اکھیں دے نال نال جسم دے سارے اعضاء جیڑھے ہن نا ساݙے الحمدللہ ایکٹیو تھی ڳئے۔ پارکنگ لاٹ وچ آ ڳئے ہیں تے پارکنگ وچ جیڑھا ہے نا سکوٹر چھک کے تے واپس آلی سائیڈ ویندے پئے ہیں۔